ویورز، یوسف تے میں آ ڳئے ہیں اتھاں ٹھیٹھ اݙے تے بریانی کھاوݨ تے نال ربڑی دودھ پیوݨ۔ ادھر ݙو بریانیاں تے ہک وݙا ربڑی۔ ہک بوتل ݙیوائے، سݨا وے۔ توں پاݨی پی سادہ، بوتل نہ پیتی کر۔ سیریس، بوتل چھوڑ ݙے پیوݨ۔ تیݙی صحت تاں نہیں اتنا نکلدی۔ میں بوتلاں پینا ہے، نقصان ہے۔ مہربانی بھائی جان، مہربانی۔ ہاں، ہاں، ریگولر کوک۔ وݙا ربڑی والا دودھ گلاس کتنی ہو وݙا؟ اساں والے توں، اوہو، تھوڑی جہی ویٹی ڳئی سیٹ یار۔ اے کھاؤں جا ربڑی، ایہو، سوری، بریانی۔ پچھے والا صحیح کہا تو نا، مفت والا کلفی تاڑا ہوئے، اتنا کلفی کھاوݨا دے۔ یوسف تے میں کشے نہ کشے ٹاٹ ساڑی آئے ادھر ڈیلی۔ ویورز، اصل چیز ایویں ربڑی، جیڑھا کہ یوسف کوں بالکل پسند کونی۔ کون پیندا؟ نا، اپݨا منگاوݨے ٻیا منگا کے، اے نہ ݙیساں۔ نا۔ اتھوں تک ادھی گھٹی کونی ملدی۔ ہاں، ٹھیک، رہ ڳئے۔ وہی نہیں، میں بھی نہیں۔ A few moments later. تو آج ہم جو ہے نا جانے لگے ہیں ہوٹل سے کھانا لینے۔ آج گھر میں موم نہیں ہے اور بیگم نے بولا کہ آج ہم ہوٹل سے کھاتے ہیں کچھ نہ کچھ۔ تو ابھی جاتے ہیں، ضرور گاڑی ان لاک کرو۔ آپ کی مما نے بھی ساتھ جانا ہے۔ یہ والا بٹن، یہ والا جو بٹن ہے نا، یہ والا، یہاں سے یہ والا بٹن دباؤ، یہ لو، دباؤ، دباؤ، دباؤ۔ خیر، anyhow viewers, welcome back to my new vlog. کیسے ہیں آپ سب لوگ؟ اگر آپ لوگوں نے ابھی تک میرا چینل سبسکرائب نہیں کیا ہوا، چینل پر نیو ہے تو چینل کو جلدی جلدی سبسکرائب کر لیں اور دیکھیں میرے مزیدار مزیدار سے ولاگز۔ گاڑی کی بھی حالت دیکھنے والی نہیں ہے، لیکن اب جو ہے نا وہ جو گندم والی فصل ہے اس کی کٹائی، اس کی گہائی، سب چیز ختم ہو چکی ہے۔ تو انشاءاللہ اس کو کل صبح جو ہے نا، کل اس کو سروس کروائیں گے لازمی، لازمی۔ دیکھیں یہ شیشے بالکل، یہ فرنٹ شیشہ بھی بالکل میلا ہوا پڑا ہے، ڈیش بورڈ سارا خراب ہوا پڑا ہے گاڑی کا۔ یہاں پہ ساری مٹی ہے ساری، یہ دیکھو، یہ دیکھو، مٹی ہی مٹی ہے۔ ٹھیک ہے ضرور، کل گاڑی لازمی سروس کروانی ہے، آپ نے مجھے یاد دلوانا ہے، ٹھیک ہے؟ ویور، ضرور ایں ٹائم میکوں رولا پاتی آندے، رسا آندے میکوں۔ زہران، ادھر دیکھو۔ اُتے دیکھو، اُتے دیکھو، ماں کوں چمڑدا میرے۔ رولا کیڑی ڳالھ دا، ہک ریموٹ چھک گھدا میں گاڑی دا۔ کچھ نہیں ہوتا ضرور، کچھ نہیں ہوتا۔ ویورز، ہوٹل تے آ ڳئے، ہݨ کوئی ویٹر آ ونڄے تاکہ آرڈر کروں۔ 1 کلو چکن وائٹ کڑھائی کرو جا، 1 کلو تے 20 روٹیاں پارسل۔ تو جتنے تک کڑھائی تیار تھیندی ہے، اساں اتنے تک اڳوں قلفہ کھادی ہوں۔ قلفہ، آئس کریم، کوٹ سلطان شہر ہے۔ تقریباً اتھوں 8 کلومیٹر اڳوں کوٹ سلطان ہے۔ 8 کلومیٹر تاں نہ ہوسی، تھوڑا ہی ہوسی۔ کیونکہ ضرور آکھیا اڳاں میکوں سیر کرائی ونڄے، لہذا ضرور کوں اساں اڳاں کیتی ونڄے۔ بیگم اصل وچ رولے گھتی ودی اسلام آباد دے۔ بیگم آہدی میکوں اسلام آباد گھن ونڄ۔ سمجھ نہیں آندی پئی ہݨ کیا کیتا ونڄے۔ ضرور۔ اچھا۔ ہاں جی۔ واہ۔ کوئی وجہ ہے؟ کیا وجہ ہے؟ ݙس سڳدی؟ بالکل ݙس سڳدی ہاں۔ ݙس۔ میری دوست بھی ہے، میری کزن بھی ہے۔ ضرور نہ کر یار۔ میری بیسٹ فرینڈ بھی ہے۔ کیوں کہنا کو چھیڑ خانی کرنا ہے؟ او آندی پئی ہے اسلام آباد۔ ویسے او ادھر بھی آوݨا ہے۔ میں تاں کیویں کلا بس تے بھیجاں؟ میں کلی ونڄݨ کیتے تیار ہی میں۔ تے میں لڳے ویسے۔ ہݨ میں زہران کوں کلا بھیج سڳدا؟ میرا اتنا جگرا کونی نا یار، میں ایکوں کلا بھیجاں۔ ضرور بھائی۔ یار ضرور ہک تاں ݙٹھا ہی، مینول کر ݙیندے گݙی۔ ایݙے ݙیکھو، ہک سپورٹس موڈ آن کیتی ودے، اوݙے ݙیکھو۔ ہک اتھاں سپورٹس والا بٹن دباؤ دوبارہ۔ ضرور ہݨ نا، تیکوں ݙس ڳئے بٹن۔ ویسے ݙکھائے، ݙکھائے، ݙکھائے۔ او رسدا پئے، رسدا پئے، رسدا پئے۔ ہݨ رسے نا پیا۔ بس رسا ہوا ٹھیک ہوندا، چپ تاں بیٹھا رہندا۔ رسدا پئے ݙیکھ۔ ویورز، کوٹ سلطان شہر آ ڳئے ہیں۔ ضروری نہیں کہ جیڑھا تھانہ ہووے، اتھاں جیل بھی ہووے۔ ہاں۔ کوٹ سلطان شہر دے وچ ہݨ اتھاں ہک قلفے والا ہے، اتھاں یوسف تے میں اکثر ڈیلی آنے مغرب توں بعد۔ کوٹ سلطان گیا، تساں پہاڑ پور دے نیڑے آ کھڑدے وے۔ ݙیکھ ایں چوک وچ، چوک کتھے چوک؟ ݙو قلفے ݙیوے، قلفے۔ اساں اندر آنے ڈیلی۔ ضرور، توں کھاسیں قلفہ؟ ہیں؟ میں تاں نہ کھاوے۔ دودھ والیاں بوتلاں بڑیاں وی آئی پی اتھوں ملدیاں۔ تے قلفہ وی انہاں دا بڑا وی آئی پی۔ ویورز، اے ہی وے سارا قلفہ۔ تے بڑے مزے the item ہے۔ ضرور کوں تھوڑا ݙیویں، زیادہ نہ ݙیویں۔ پہلے ایکوں مکس کرنا اندر۔ ٹھیک ہے، اساں دودھ والی بوتل وی پیوں چا نال کے بیگم تے میں۔ A few moments later. اس کڑھائی شڑھائی گھن کے آ ڳئے ہیں۔ ایݙے ݙیکھو، 1 کلو کڑھائی ساکوں روٹیاں سمیت، سلاد سمیت 2000 دی پئے ڳئی ہے۔ بیگم آہدی ہے، اوں اساں 500 روپے سارے رڄ کے کھاݨا کھاواں، گھر جیڑھا اساں آپ پکینے۔ میں آکھیا، یار، میں تاں تہاکوں اڄ کڑھائی کھویندا پیا ہاں۔ ہݨ حالی وی بیگم ناراض میرے اتے۔ اے تھوڑی تھوڑی آسی، لیکن کڑھائی تاں کھا گھنسو نا۔ چلو، تھوڑا جیہا مہنگا آئٹم ہے، لیکن خیر۔ روٹیاں وی ٹھیک ہن نا، جیڑھیاں اتھوں آندیاں نکیاں نکیاں ہوندیاں۔ کھول نا، میں تہاکوں پا ݙیواں۔ تھوڑی تھوڑی بس کھاوݨی پوسی، اے رڄ رڄ کے کھاوݨ والی چیز نہیں۔ تو اساں تاں ہر ݙوجھی تریجھی وار کڑھائیاں شڑھائیاں کھا گھندے۔ چلو، میں آکھیا گھر بچہ پارٹی کوں تھوڑی جہی کڑھائی کھوا۔ کیا حال ہے تہاݙا؟ تہاکوں کیویں لڳے میرا آئیڈیا کیویں لڳے تہاکوں؟ میں کہیا تساں تاں کھاندے رہندے نا، تاں تساں نہ کھاسو۔ چلو، میں ٻہوں تھوڑی کھاساں۔ منہ چوں پاݨی ہے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ کڑھائی ہے، اچھا، اچھی ہے نا؟ ہاں، مزے دی۔ اے دیگڑی چا نا چھوٹی، میں اوندے وچ کر ݙیواں۔ توں ایں کرنا، میکوں مونگریاں چا ݙے۔ میکوں بندے ݙس تے کتنے بندے نے، اوں مطابق پا ݙیواں ساریاں دی۔ چلے ویورز۔ ساریاں دی؟ مطلب ساریاں دی پا ݙیواں۔ کوڑے اتنی تھوڑی کونی یار بیگم، اتنا نہ ایشو بݨا۔ انشاءاللہ پوری تھی ویسی۔ ایندے وچ ݙیکھ کہنے ہیں چل، او تے میں اپݨی، ٹھیک ہے؟ میں ݙیکھ تے یار گوٹے کھاؤ۔ بس۔ ضرور نہ کر۔ بس۔ چا ݙے بھیا، مونگریاں چا ݙے۔ کس دا؟ کال 8 وڄے آ گئی تے۔ واہ۔ چا ونڄ ݙے، گھر پئی ہو تے ہک کپ گھدی آویں میرے واسطے۔ کݨک شݨک ہݨ ڳاہی آسے نا، جیڑھا بھوں پئے، او بھوں اساں اپݨے پلے اچ سٹویندے کھڑے ہیں۔ پہلے او اݙوں چا کے سٹا نے، اتھاں سامݨے پلے اچ۔ تے ہݨ ساݙا اپݨا جیڑھا سامݨے بھوں پیا ہئی، او چا کے سٹیندے کھڑے ہیں۔ گرمی تاں ٻہوں زیادہ ہے۔ او تاں ݙکھے نا کیویں سٹیندے کھڑے ہیں بھوں۔ ایݙے ݙیکھو، اتھاں رکھی کھڑے ہیں سیڑھی، اے او وݙی سیڑھی ہے؟ جی ہاں۔ چھت والی؟ اے چھت والی۔ اچھا۔ ہیݙو رے گیٹ لڳا ہوئے، اندر کوئی بندہ وڑا کھڑے؟ اچھا۔ وار بھائی ݙے اپݨی شکل لکھا۔ اچھا، اے تاں ایہو ہے مٹھو نہیں؟ اچھا، اچھا۔ او اتھوں سامݨے سارا بھوں گݙیاں اچ پا کے آنن، سر تے چا کے آنن، تے اتھاں پلے دے وچ وت سٹ ݙیندے۔ اے ہݨ ٻہوں تھی ویسی ساکوں؟ جی، انشاءاللہ۔ پورا سال۔ جی۔ 3 کلیاں دا بھوں سارا اپݨا ہی، 2 کلیاں دا پروں مول گھدا سی۔ بس اوندے ذمہ لایا سے ڈھوائی۔ بس او بندہ جیکوں بٹھے تے توکوں ہک دفعہ ݙکھایا ہمی، گݙی چلائی پیا ہئی۔ وہ ہے نا؟ جی ہاں، جی۔ اکھ تے کتھے ایݙو؟ کہیں کوں اکھ ماری تاں نہیں وی؟ نہ، نہ۔ اچھا۔ بھائی چڑھ، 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 چڑھ۔ ݙیکھیں پوڑی سمیت پچھاں نہ لڳا میں۔ اچھا، اے والا کپڑا نہیں گھندا واپس؟ نہ، او تلے سٹ ݙیسی۔ اچھا، تلے سٹ ݙیسی، والا اے چائی ویسے توں۔ اچھا، گڈ یار۔ ہاں جی ہاں۔ بس تساں ایجھے لیلے ݙٹھن جیڑھے بکھ کنوں ایہو، مطلب اتنا کھا پی ڳئے کہ ٹر ہی نہ سڳن۔ ایݙے ݙیکھو۔ ایندا ڈھڈ ڳیا فریج، ہٹ، پچھاں ہٹ، پچھاں۔ ہک ٹرا، ہک ذری ٹرا۔ ہیں؟ ایویں ٹرا نا، نپ کے نا ایہو کر۔ ایویں ٹرا ویسا۔ تھوڑا جیہا ٹرسی تاں ایندا ڈھڈ ݙیکھ، پاڑیا نہ ونڄے۔ ݙٹھا وی اس ٻئے پھل۔ ٻئے بالکل صحیح ودن، اے ٻہوں زیادہ رڄا ودے، ہک لے لو۔ ایکوں پراں گھن ونڄ، ایکوں چرݨ نہ ݙیویں زیادہ، ہیں؟ ایکوں اتھائیں کھڑا، بس اتھائیں، اتھائیں، اتھائیں۔ ویورز، بھوں اساں ڈھوا گھدے، کیوں تہاکوں پتہ اڄ کل نا اندھاری شندھاری چل پوندی، ہوا تیز۔ بس ہوا جیلے تیز چلدی ہے تاں وت بھوں سارا جیڑھا نا اݙ ویندے۔ وزن تاں اوندا اتنا ہوندا کونی، اگر او پاݨی نال یا گارے نال لمبا پیا ہووے نا، وت او پیا رہندا۔ بھوں ڈھوا گھدا سی، ہݨ مغرب وی تھی چکی ہے، مطلب تھوڑی تھوڑا اندھیرا تھیوݨ والا ہے۔ لہٰذا ہݨ ضرور کو سیر وی ضرور آہدا کھڑے کروائے نا۔ والی کو گرمی تے سیر کرے، میکوں بخار تھی پیا ہئی۔ ہݨ وت ݙینہہ گرمی تے سیر نہیں کر سڳدا۔ ہݨ وت ایجھے ویلے تھوڑی جئی سیر کریسی۔ ٹریا، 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 نوید۔ اڳلے نال حسین پٹرول پوا کے 3700 دا سݨے۔ پتہ نہیں، میں ڈیوٹی تے کونا۔ ہاں، پوا کے لکھا پیا ہوسی۔ ایندی اے ڈھکݨا آپ کھول، ساکروں نہیں کھلدا ہے۔ تے 5000 ݙیساں، 1300 دا ایندے وچ پا، 3700 او ہے۔ چل بھائی، پا کے۔ ویورز، ایندا ڈھکݨا نہیں کھلدا، شکر ہے کھل ڳئے۔ چابی توں بغیر اساں کھول گھدے۔ ٹھیک ہے، او وت ݙے گھنو کتھیں کٹ وٹ کر سٹو، ولا بعد وچ بھلے کے رہ ویندے نے۔ زیادہ ٹھنڈا نہ کرے، میں کہ زیادہ ٹھنڈا، نارمل ہووے۔ ویورز، جمن جو سارا میچ ہے تے پہلے میں دودھ سوڈا پیندا پیاں۔ اے دودھ سوڈا ہے، کملا، اے نارمل سوڈا ہے، لمکا سوڈا۔ میں تیکوں آکھیا پچھے دودھ سوڈا۔ A few moments later. اس ٹائم تھی ڳئے وے 1:42 رات دے۔ ہݨ گیم کھیݙ کے واپس ولے ہیں، لسی پیتی میں سکون تسلی نال۔ باقی پچھلی ویڈیو وچ لائیو آیا ہمی، اوندے وچ جیڑھی لائیو وچ ڳالھ شال تک کیتی ہمی، اوندا تاں تساں کہیں بندے ریپلائی ہی کوئی نہیں کیتا۔ خیر، جو وی ڈیسیژن گھنساں، ہݨ میکوں آپ کوئی سارا کچھ کرݨا پوسی، کیونکہ تساں تاں گونگے ہی وے، بہرے ہی وے، پتہ نہیں کیا مسئلہ ہے تہاݙے نال۔ تہاکوں بندہ کوئی سیریس سجیشن گھندے، تساں اڳوں اوندے تے تاں کوئی ریسپانس ہی نہیں وے کریندے۔ میں کہ یار، پچھلی لائیو ویڈیو وچ میں اے سپیشل اے ڳالھ پچھݨ واسطے لائیو آیا ہمی کہ یار، آیا کہ ایں چینل کوں کلوز کر کے نواں چینل بݨاواں، نویں چینل تے سپورٹ کریسو یا کونا کریسو؟ کہیں بندے ہی کوئی نہیں آکھا بھئی ہا کریسوں یا نواں چینل بݨا یا ایں کوں جاری رکھ، کیا کیتا ونڄے کیا نہ۔ خیر، اڄ دا ولاگ میں اتھاں اینڈ کرنا۔ I hope تہاکوں اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا، چینل توں نویں وے، چینل کوں لائک کر گھنو، چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک نہیں کیتا، ویڈیو کوں لائک کر گھنو۔ انشاءاللہ کل نویں ولاگ نال حاضر تھیسوں۔ کل تک اللہ حافظ، بائے بائے، ٹیک کیئر، بائے۔